مزور به اهڙا چنڊا ٿي ويا آهن ته بوء ڀرين ٿا ته هن کي مٿي گڏائي نٿا ڪرن بس گاڏو ڀريو هليا ٿا وڃن. ڀائو ڪهڙا حال آهن؟ خير سائين خير خير. خوش لڳا پيو؟ ها سائين خوش ٻيو خير آ سائين. امن لڳو پيو آ صفا خير. سائين باهه بوء کپي؟ نه نه بوء ته نه کپي بس هڪڙو ٻيو ڪم هو. اڇا ٻيو ڪم. بوء توهان جو آ نه؟ ها ها منهنجو آ سائين. پنهنجو اٿو نه ذاتي صفا. سائين واپاري آهيان مان وڪڻندو آهيان هتي واڙا آهن نه مينهون ڏسو ٿا نه هتي سڀ واڙا آهن وٺندا آهن مان کان سڀئي توهان کي به واڙو هوندو. ها واڙو ته نه آهي پر منهنجو ٻيو ڪم آ. ٻيو ڪم مان پروفيشنل ڪم ڪندو آهيان هڪڙو هاڻي بيسيڪلي مونکي هڪڙو ڪم اهو آ ته هتي هن بوء ۾ هڪڙي شي لڪائڻي آ ها پنجن ڇهن ڏينهن لاء هڪڙي شي هن ۾ لڪائڻي آ ڇهن ڏينهن مونکي واپس ڏيو ان جا توهان کي مان پئسا ڏيندس ڪرايو ڏيندس اچا سمجهي مان برف رکندو صحيح آ کڻي چئو پوء ڪرايو نه اهڙو مسئلو نه آهي رکي وڃو ڀلي برف معنيٰ رکندو نه برف نه آهي ٻي شي آ موٽر سائيڪل آ ها موٽر سائيڪل پوء موٽر سائيڪل هيڏي ڇا ڪري رکندي اصل ۾ چوري جي آ نه چوري جي موٽر سائيڪل ها چوري ٿي چوري ڪئي آ ڇوڪرن مون وارن پوء هاڻي ٻه ٽي ڏينهن جي مالڪ ڳولهن تيسين هتي لڪايون ٿا وري پوء جيئن ئي معنيٰ ڳالهه ٿڌي ٿيندي موٽر سائيڪل جا ننڍا ننڍا پارٽ ڪري کپائي ڇڏينداسين دماغ خراب ڇو ٿي ويو ڀلا دماغ صحيح آ تڏهن ته اها ڳالهه توسان ڪئي آ واپاري ماڻهو هي بو هتي وڪڻان ٿو ويٺو مان هاڻي تنهنجي چوري جي موٽر سائيڪل هتي لڪايان ٻڌ نه هاڻي 25 30 هزار روپيا ملندا ڇڏي ڏي ٻڌڻ کي بابا ڇڏ 5000 وٺجانء نه پنهنجا ڇا ڇا بابا مان هتي ڇا ڪرايو وٺجانء پنهنجو پنج ڏينهن جا 5000 ڪير ڏيندي؟ اڙي هي ڏسو بابا چوري جي سامان مان لڪايان ٿو ڪرايو وٺان يا جاء آ مان ڪرايي تي ڏيان ٿو مسواڙ تي. هي هڪڙو هڪڙو ڪم نه آهي سمجهو تنهنجو ڪم جي هڪ ڪڙي شروع ٿي آهي نه پوء جيڪي به چوري ٿيندي گاڏيون ڪنداسين مزدا ڪنداسين سڄو هن ۾ اسان لڪائينداسين ٺيڪ آ توهان کي پنهنجو ڪرايو ملندو 5000 50000 لک تي به تون وڃي سگهين ٿو. اڙي آهستي ڪرايو بابا هتي ڪو واڙا ٻاڙا به آهن هتي ڪو پوليس ٻوليس پريان بيٺي هوندي آهي نه ٻڌي نه ڪو مان ڇا هتي هاڻي چوري جا سامان لڪائيندو آهيان. لڪائيندو ته نه آهين توکي مون کي خبر ٻيو ڪنهن کي خبر. بابا مان ڇو لڪايان يار مان ڇا جي ڪري لڪايان پوء پنهنجو حصو ڏيون ٿا نه محنت مزدوري آ تنهنجي تنهنجي روزي ٺهندي يار روزگار آ اهو مان روزگار ٿو ڪيان مان اهو هاڻي چوري جي موٽر سائيڪل مان هتي وڪڻان مطلب لڪايان توکي پنهنجي روزي ۾ ٻه ٻه رپيا بچندا اسان جي روزي الڳ بچندي ٻنهي ها لڳي اهڙي روزي کي عزت جي روزي ڪيون ٿا بوء لپ وڪڻي ڪري ٻه ٽي رپيا ڪمائي ٻچن جو گذارو ڪيون ٿا تون چئي ٿو مان ٽنگجان معنيٰ پوليس ۾ توسان گڏ پيو هجان پوليس جو پرواهه نه ان جو نه نه تان کي نه هوندي تان جي نه پوليس جو به حصو آ نه پوليس جا 5000 ان جا به آهن اهو ته آهي موڪارو تان جي ڪري ته چوريون ٿين ٿيون نه بهرحال اهو تون ڄاڻ وڃي تنهنجو ڪم ڄاڻي مون کي موڪليو ڪنهن ايس ايچ او ته موڪليو آ چي ته بابا وڃ چيائين بابا هي شبير وٽ وڃي چئينس بابا هي بوء ۾ جيڪو آ لڪائڻا آهن ۽ پوء هاڻي چئي نٿو ڏي ته وري هڻونس ٿا ڪيس ٿا ٺوڪيونس اڙي ڪپاڙا پٽيا اهڙي ڳالهه ته ٻڌ مارائيندي ماکي جائي پئي هتي ڀلا ڇا مان ماڻهو پوء سڀان کان پوء چوندو تون چرس به لڪائيندو هوندين وري اڃا اڳتي هلي ڪري چوندا اڃا تون هن ۾ سون به لڪائيندو هوندين بابا مان غريب ماڻهو پوليس منهنجو وڏو ريتو پٽرائين بابا تون پوليس پاڻ سان گڏ آ ته پرواهه ٿوري آ اڙي اها ته گڏ هوندي آ هر چور سان پر مان چور نه آهيان نه مان شريف ماڻهو آهيان يار اسان وري چور آهيون ڇا ها تون باقي هي موٽر سائيڪل چورايو آ چي ٿو لڪائي ته چور نه آهيان باقي سادا ڇوڪرن چوري ڪئي آ ڇوڪرا تنهنجا آهن نه منهنجا نه آهن ها مان معنيٰ سمجهه ته اهڙين شين کي هينڊل ڪندو آهيان ۽ مان پنهنجي فيس وٺندو آهيان معنيٰ ان جي مٿان وڏو دادا تون آن وري فيس وٺندو آهيان پنهنجي سمجهان ٿو معنيٰ موڪارو اهو ڪري نه اجلو تون ڪندو آن هاڻي بابا منهنجو موڪارو نه ڪر وڃ تون هل معنيٰ صفا راضي ڪونهي نه آهيان راضي ڇا مان مان ئي آهيان ڇا مان ڪو نڪاح جي لاء راضي ڪرائڻ آيو آهيان مانکي هل بابا هتان يار توهان جهڙا ماڻهو پئسا گهر ويٺي روزي وڃايو روزي آهي نه ڇا آهي باقي روزي نه آهي باقي ايندڙ روزي کي ايندڙ روزي لت نه هڻبي آهي پڇتائيندين تون هل هل بابا هل اهو حرام کاء وڃ تون هي ڏسو يار اسان جي اڪيلي جي روزي بول پا وڪڻي ڪري ٻچن جو گذارو ڪيون ٿا موٽر سائيڪل چوري جي سڀاڻي وري ڪو ٻيو ڪوچ ڪاهي اچي لڪائي به هي ماڻهو يار ڪاٿي وڃي وري پوليس به هن سان ٻڌل تو تو مان زاري حق تي پاڪستان جو خانو خراب ٿي ويو آهي نه.